ادارکی مزن وزیر و آئی ءِ کابینہ ءِ مال و مڈیانی تفصیل پدر بوتا۔ مزن وزیر ءِ گورا 10 تولہ تلاہ، ایشی ءِ مالیت ایوکا 80,000 کلدار انت۔ رسانکدر ءِ ردا ادارکی حکومت ءِ نیمگا چہ پدر کتگیں اثاثہانی تہا انوار الحق کاکڑ ءِ مجموعی وڑاں 4 کروڑ 81 لکھ 82,580 کلدار انت۔ آئی ءِ مال و مڈیانی تہا 20 ایکڑ وراثتی کشت و کشاری و مڈیاں، ہمائی ءِ مالیت 80 لکھ کلدار انت۔ پاکستان چاگی مائننگ لمیٹڈ ءَ 50,000 کلدار ءِ شیئرز انت۔ دو بینک ءَ 2 کروڑ 20 لکھ کلدار ہست انت۔ دومی نیمگا ادارکی تہی کارانی بنجاہی وزیر سرفراز بگٹی ءِ پدر بوتگیں مال و مڈیانی تفصیلات ءِ ردا آئی ءِ گورا ملتان ءَ 2 کنال ءِ لوگ انت، ملتان یونائیٹڈ مال ءَ 2 کروڑ 50 لکھ کلدار ءِ فلیٹ، اسلام آباد ءَ 3 کروڑ 12 لکھ کلدار ءِ لوگ، جبکہ کوئٹہ ءَ 1 کروڑ کلدار ءِ مالیت پلاٹ ہم است۔ آئی ءِ لائیو اسٹاک ءِ مالیت 6 کروڑ 97 لکھ کلدار انت۔ ایبٹ آباد ءَ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ کسی ءَ دومی رندا گڑا کسی ءَ چارمی رندا مزن وزیر جوڑ کنگا چہ گہتریں منا موہ دیگ بہ بیت۔ ایبٹ آباد ءَ پیپلز پارٹی ءِ ورکرز کنونشن ءَ گوں تران کنان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پیپلز پارٹی محروم طبقہ ءِ مردمانی پارٹی انت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ میان استمانی مالیاتی ادارہ I am F mission chief برائے پاکستان ناتن پورٹر ءَ گوں اسلام آباد ءَ گند ءُ نند کتا۔ اعلامیہ ءِ ردا انوار الحق کاکڑ ءَ ہزانگ وزیر ءِ سروکی ءَ I am F programme ءَ دیمروی بوگ ءِ سرا سرجمی ٹیم ءِ تعریف ءُ توصیف کتا۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ وتی ہفتگی میڈیا بریفنگ ءَ گوشتگ کہ ما انٹیلیجنس ءِ سرپدی ءِ سرا افغانستان ءِ عبوری سرکار ءَ ناشرکارانی بنجلانی ہلاپ ءَ گامگیج ءِ گوشتہ۔ پاکستان کالعدم ٹی ٹی پی ءِ ہلاپ ترندیں گامگیج لوٹی۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءَ چہ 58,368 مردم سیمی ملک ءَ شتگ انت۔ کشمیر ءِ جیڑہ ءِ بابت ءَ ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ بھارت مقبوضہ کشمیر ءِ زمینانی سرا قبضہ ءَ دزگٹ انت۔ پاکستان مسئلہ کشمیر ءِ ٹہینگ ءَ کشمیریانی پلہ مرزی ءَ برجاہ داری۔ اوستہ محمد ءِ ضلعی تحصیل انتظامیہ گران نہادی ءِ گرودار کنگ ءَ بے سوب بوتہ۔ آئی ءِ سبب ءَ نیزگارے ءُ ہاسکر پوریاگر طبقہ گران نہاد ءِ سبب ءَ تکانسر انت۔ سرکار ءُ ضلعی انتظامیہ گران نہادی ءِ گرودار کنگ ءِ واستہ عملی گامگیج بزوری تاکہ نیزگار ءُ پوریاگر طبقہ ءَ نپ برسی۔ ڈیرہ اسماعیل خان ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن ءِ نیام ءَ یک کارندہ بیران بوتہ۔ I S P R ءِ ردا ڈیرہ اسماعیل خان ءِ دمگ کلاچی ءَ ناشرکاراں گوں دو نیمگی ترندیں تیرگواری ءَ سیکورٹی فورسز ءِ کارندہ لائنس نائیک محمد اعجاز خان بیران بوتہ۔ I S P R ءِ ردا دمگ ءَ ہستیں آ دگہ شکی مردمانی ہلاسی ءِ واستہ کلیئرنس آپریشن برجاہ انت۔ جیکب آباد ءَ مزدا گاڑی ءِ ڈیک جنگ ءَ چہ راہگوزیں زالبول بیران، لاش سول اسپتال ءَ سر کنگ بوتہ۔ تھانہ بار ءِ سیم سرا مزن دگ ءَ مزدا گاڑی ءِ ڈیک ورگ ءَ چہ زالبول ہما دمان ءَ بیران بوتہ۔ ویل ءَ پد مزدا ڈرائیور جستہ۔ زالبول ءِ لاش اژدری کاروائی ءِ واستہ سول اسپتال ءَ سر کنگ بوتہ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں زالبول ءِ شناختی کارڈ جوڑ کنگ ءَ نادرا کارگس ءَ اتکگ ات کہ تیز رفتاریں مزدا ءِ ڈیک ورگ ءَ گوں ویل آماچ بوتہ۔ ادارکی بنجاہی ہزانگ ءِ وزیر ڈاکٹر شمشاد اختر ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک ءِ زرمبادلہ ءِ ذخائر 4 ارب ءَ چہ گیش بوتگاں ءُ 7 ارب ڈالر ءَ چہ سرگوز بوتگاں۔ کراچی ءَ دی فیوچر سمٹ ءَ گوں تران کنان ءَ ڈاکٹر شمشاد اختر ءَ گوشتگ کہ I am F programme سرا عمل کنگا انت۔ آئی ءَ گوشتگ کہ اے پروگرام سرا عمل ءَ پد I am F چہ 7 ارب ڈالرز ءِ پروگرام زورگی انت۔ پاکستان وتی زر مبادلہ ذخائر ءَ مھکم کنگا انت۔ ادارکی وزیر ءَ گوشتگ کہ زر مبادلہ ذخائر مھکم بوگا چہ سرمایہ کاری ءِ واستہ بیسہ گیش بیت۔ سینئر سینئر ایڈوائزر پیس ڈاکٹر ڈینیل مارکی ءَ گوشتگ کہ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ بنکی جیڑہ ٹی ٹی پی اِنت۔ ڈاکٹر ڈینیل مارکی ءَ مارگلہ ڈائیلاگ ءَ تران کنان ءَ گوشتگ کہ طالبان ءُ ٹی ٹی پی ءِ گٹ جوڑ پاکستان ءُ خطہ ءِ واستہ سنجیدہ ءُ سیکورٹی ءِ جیڑہ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ امن امریکہ ءِ مفاد ءَ اِنت۔ ہمے سبب ءَ امریکہ ءَ پاکستان ءَ گوں اے جیڑہ ءِ گیشگیوار کنگ ءَ ہم کوپگ اوشتاتہ۔ پاکستان بھارت ءَ سیکورٹی تھریٹ سرپد بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون جاوید لطیف ءَ گوشتگ کہ چے لیول پلینگ فیلڈ اشاں 2018 ءِ وڑا لوٹی، کسے دل ءِ سرا دست ءَ ایر بکاں بگوشی کہ نواز شریف ءَ گوں ثاقب نثار ءَ زوراکی نہ کتہ۔ جاوید لطیف ءَ گوشتگ کہ بشرا بی بی ءُ فرح گوگی ءَ 4 سال ءَ داں ملک ءَ لٹ ءُ پل کتہ۔ آئی ءِ یکیں وکیلے جیل ءَ چہ در کئیت ءُ گوشیت کہ اسٹیبلشمنٹ ءِ پادانی کپگ ءَ ساڑی اِنت۔ 2 ماہ ءِ تہا مارا سزا دیگ بوتہ۔ چے ایشی ءَ آمیدگس ءِ پروسس گوشاں؟ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ گیس ءُ لین بل نیزگارانی مرگ ءِ پروانگ اَنت۔ لاہور ءَ چہ شنگ بوتگیں بیان ءَ سراج الحق ءَ گوشتگ کہ ملک ءِ معاشی بحران گیش بوتہ، چوشکہ قومی ادارہانی بہا کنگ ءِ بورڈ لگگ ءَ اِنت۔ پی ٹی I دور ءَ گران نہاد گیش بوتہ، پی ڈی ایم پیپلز پارٹی ءُ جلوس کشگ ءَ بوتگ اَنت۔ پی ڈی ایم پی پی ءِ سرکار ءَ 16 ماہ ءَ معیشت ءِ بوجیگ زر ءِ جہلانکی ءَ یلہ داتہ۔ آئی ءَ گوشتگ کہ جاورانی ذمہ وار پدا وتا مسیحا جوڑ کنگ ءُ پیشدارگ ءَ اَنت۔ پیسرگیں اسپیکر قومی اسمبلی اسد قیصر ءَ ور ءُ چر کیس ءَ جوڈیشل ریمانڈ سرا جیل ءَ دیم دیگ بوتہ۔ اسد قیصر ءَ جوڈیشل مجسٹریٹ محمد خلیل خان ءَ ور ءُ چر پیش کتہ۔ آمیدگس ءَ اسد قیصر جوڈیشل ریمانڈ سرا جیل ءَ دیم داتہ۔ اسد قیصر ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ ہلاپ بیرگیری کاروائی کنگ بوگ ءَ اِنت۔ اے وڑیں کاروائی ءَ چہ ما ہچ نہ ترسیں، نئے کہ وتی موقف ءَ چہ پدکنز بئیں۔ آئی ءَ گوشتگ کہ ما ادارکی سرکار ءُ ہماہانی گورا اختیار ہست، آہاں چہ یکے جست کنگ لوٹاں کہ آ فری اینڈ فیئر گچین کاری لوٹاں۔ ناشرکاری گرودار ءِ آمیدگس ءِ 9 مئی ءِ پرشت ءُ پروش ءِ ویل ءَ پی ٹی I ءِ پیسرگیں ایم این اے ءَ ہواریں 23 ملزمانی سرا فرد جرم جتہ۔ اے ٹی سی جج جہانزیب شنواری ءَ مقدمہ ءِ سرا کیس گوش داشتہ۔ آمیدگس ءَ پیسرگیں ایم این اے ساجد مہمن ہوار 23 ملزمانی سرا فرد جرم عائد کتہ، جبکہ ملزماں صحت ءِ جرم ءَ چہ مکن کتہ۔ آ کیس گوشدارگ معطل کتہ ءُ استغاثہ ءِ گواہاں ہم طلب کتہ۔ اسرائیلی فوج الشفا اسپتال ءَ داخل بوتہ، ایمرجنسی ءُ سرجیکل وارڈز پٹ ءُ پول کتگاں۔ چریشی ءَ طفلیں چک دگہ وارڈ ءَ سر کنگ کپتگاں۔ 7 اکتوبر ءَ چہ برجاہیں ترندیں بمباری ءَ چہ شہید فلسطینیانی کچ 11500 ءَ داں سر بوتہ۔ ملک ءَ مروچی سہر ءِ فی تولہ نہاداں 500 کلدار ءِ کمی اتکہ۔ آل پاکستان جیمز اینڈ جیولرز ایسوسی ایشن ءِ ردا ملک ءَ 24 کراٹ سہر ءَ 500 کلدار ءِ کمی ءَ پد 214300 کلدار فی تولہ اِنت۔ ایسوسی ایشن ءِ ردا 428 کلدار ءِ کمی ءَ گوں 24 کراٹ ءِ 10 گرام سہر ءَ 183728 کلدار بوتہ۔ ایسوسی ایشن ءَ گوشتگ کہ عالمی بازار ءَ سہر ءِ نہاداں 2 ڈالر کم بوتہ، فی اونس 1966 ڈالرز اِنت۔